هديك الليلة لما قررت انه اروح لعند ابوكي واطلب ايدك، ابوكي هاني وقلعني من المحل، وانا كرامتي عزت علي كثير بعد ما صغرني. شنو اللي يدور ببال قمر بعد عودة راضي؟ بالحلقة القادمة هل رح ترجع ويا عمران للبيت؟ شو عم بيصير؟ والله مثلي مثلك، ماني فهمانة شيء. سوق الحرير الليلة 10 بتوقيت بغداد على MBC العراق. رمضان يجمعنا.